السلام علیکم سنگتاں مخان میر شوقا کرگاں خاص کر انوکھے شہری جنگوں سن 2020 یکیں سال 8ویں مہینہ مرشی 20 تاریخ ٹیمت کو بے گئے 5 بجا بھی گئے خاص کر میں سنگتانی فرماشیں دبئی اجا میر خان گورشانی فرماشیں بازار جباد حاجی کلیم فرماشیں میں کوڑیں سلامتی اور کرم خان فرماشیں سوری رام تلائے فرماشیں میر گلے فرماشیں بازار جباد سوری رام تلائے فرماشیں اللہ سنگتاں دوستاں خوشکنا محمدین چلگری فرماشیں قاسم ملنگنی فرماشیں حبک اور سوری محمد فرماشیں بازار جباد ناڑی خدا بخش کے فرماشیں نورانہ دا فرماشیں اور کوٹا سوری علال دین فرماشیں علی شیر فرماشیں اللہ سنگتاں دوستاں خوشکنا ادا پاک مالکا گا مرا مسوالیاں سرسری بشک بنگ میں براساں محمدی دینا کنسی کسے میں بدا لوٹی برو بنا دیش کی نی جھری سی ہو دشمنا پارباں دنلی کڑکانا گزی رب رحمتاں ہیلوں بسکتی مہرانی گلی سلطان شاہ نیک دعائیں چمبوے جوشا کو جدئی کتر لے کواں بستہ گوارگاں ڈنگا سامنی فرماش ہر گرے کام روح بڑے مرداں گور رلی میر خان گور شانیہ فونک تو گشت مت کی شہر پجن نوازوا تا قیمتی گالاں تیار کنی ٹپا دے جائدہ جکاں افسرو گندے تے پدی شہراں کو جز گئے تاریخ میں بلوچانی ہسٹری زوم شاہرہ قوم کاں کو کوراں براوری مرشی لیٹ تو پورے منا شہر نوازوے جوڑگی قوما گور شانی دا کوہ درا گالا ہند تھی کرکاتے جوسرا ماڑی رہن کو بردا چتری بچہ میر حبیب خان رست ڈی ہوئے صورتی مردہ رب دے راضی ہیں تے جوش جذبہ غیرتی سوچاں دان ہے بیست ڈست کل نیخو بدی بندہ گنیہتا سبزدہ گلزمی ہوراں کو ٹھئی راجان دے پکری مردے گونک فلنگو لاغری مرشی ود ترکی ماہ پشتنا امتی گوما غربتا حالاں دیس پردیساں بھوگگی بازیں جھیڑ وہ جنگا نیش تو تنگے امتی ایرگ وقت نغزی تھا ماروتی قوم سوچگی ٹوک میر نوازوئے مارتگاں شہرانی رلی ماہ چار دہی ٹیسا قوم نیامہ تھی روشنی تی بٹا یہ سوادیا اخلاق ورشا شربتی جی داترا جی سیرا محفلاں گوندا جز کو لوڈاں زیوتی رندی فیشنو پاگاں تی کوفگا سبزیں جرمنی ورشیں بو سینٹانی کاتکاں در ملکاں پارسلی زوارا کارو ٹوڈیاں جز کو سیلاں شوق تھی دولت داتگاں ربا بوت کی مہرانی گلی ہلال ملک تو مالاں چو بیتگا عثمانو غنی تی گردیں بیٹھ کا رشا کات کا مہما الکئی حیرات بزم شاں داتگیں درجہ پکری شانہ بیتگا مشہور محمدی دینا شوق تھی دروگیں کوڑ والا فانے سنگ تے گلہ روک تھی کلا کو محبتو پیارا پکڑ تے ڈکاں گیشتری بیمار بیتگا پیشا آت کا روجانا سری کشمورا کھے داخل شا زورت کا نوٹانی بھری کراچیا بھرتا پوشا گون تھی شیر گر سنگ تی او دا درخت ربا گڑت کا خوشالیں دلی نے ماگوست ششمینا بیتگا بیمار واپسی سنبھرتی دل دورا شا زورت کو جیپاں براوری سیدی سنگ تے ڈکاں دیر و ڈاک دراں بھرتی نوازو بشکیں حقاں سنگ تے مرداں ٹوک تھی نہ تھی پیسہ خرچے نہ علاجے بھی ڈاکٹری اے دا کمڑو ٹیما محفلو بٹا آخری دریں کلمہ دینا لچ تے لامبے صورتی دوستاں گن کھنٹو کا دا بندنی جیانی گلی سن 2021 چل گئے مہینہ پچمی روشا 20 تاریخ کڑک تو قوما بھرتی فونا ہر گرے حالیں گوارگاں افسوس ترونگلی تی گمش دارگاہ زور دا ڈوبرا برداشت نوی امتات کا لکیں دوست دیدارا آخری جنازہ حافظاں داستا لوٹ تے نیک دو آجزی الا بھشت باہراں دی جنت ہوراں گو رلی ورشیں شربت و شیراں کونسلا آفاں کنسی دوستاں ہنک تو اشتا گڑت کا کاندھی واپسی تی براسیں شکلیں فیضو میں سلاماں بر سرکنی سوچاں وزتاں بلدے تی مدد پاکیں کرسی ترا ناغزا قابلیں پشتاں منا دوستا میر خانو کلیم میرے سفضل و نور ہم سنگتے دادو خاطری رندا کارو حیراتا شکشت کا پنڈر دادہی گیشتر نور لی خانہ دا داست کا خرچہ زیادہی میر خان گارا دبیا بند تھا ایئرپورٹ حاکمی رب شہر نہیں تا بشکا استمی نیک دعا شاہری میر خان اکسا فرما شارت کا گالما قیمتی شہر کو لیک کواں تیار دا نی پتا سازاں کو ٹھئی جنتی ازگر میرا محفلاں اسٹیڈاں سری سری میر ہزار مہمو لیک کواں اڑکٹ مری سورا واہلا کشی واٹ شیش کا سازا یکنی صوبہ وکڑاں گرتی ترونگلی تڑکا کرشی سوری میر کرو خانہ دمئی سلام پوجا شاہری دستاں پارسل نیٹاں برو سلیم بزدارا ملی مختار محفلاں جتی ناڑی وانسوا سنگتی جی دا جی شیر خان ہوسڑی کوراں دا لیکواں زیری براوری اے دا دمبے گالانی من نمبر لکھاں شاہری 0633 نے مگا ڈبل ہفت جنی رندا 236 پنجو ہفتے آخری اے میں نمبر فون جو کوڈا کو یاد کنی سندھا سانگڑ نندا نانت میں خان میرے مری اے دا بس تو شہرہ مداشت گالانی رلی خوش ہے دا خوش بات ہے